کیمرہ میرا جہاز بݨیا ٻیٹھے تے میں وی جہاز بݨیا ٻیٹھاں۔ تہاݙی زندگی دی فل خیر ہووے، ہک ہک کر تے آ ونڄو ساݙے نال۔ مہان ہستی، ساݙے وسیب دے فخر، ڈی جی خان دی پہچان، شہزاد بلوچ عرف سوتر، ٹک ٹاک سٹار۔ السلام علیکم سنگت، خیر ہے، ٹھیک ہو، فٹ ہو، صحت طبیعت ٹھیک ہے؟ اللہ مولا دریہہ ݙیوائے، حیاتی ہووے۔ مشکور ہوں غفار بھائی دے۔ تابعدار بھیا۔ اساں غریبیں کنے ٹائم گھدے سی۔ بالکل بالکل، کمال محبتاں، ساݙی بیٹھک تشریف گھنن۔ محبتاں بھیا۔ حیاتی ہووے سنگت۔ ہک ہک کر تے آ ونڄو، ولا لیندے ہیں گپ تے ولا شپ۔ ہاں، چھوڑ ݙتا۔ یار چھوڑ۔ علمہ ٻہوں اچھی شاعرہ ہئی۔ کیویں؟ کیا لکھی پئی یار ذرا؟ کہاں مصروف ہو بھائی جان، آپ کا انتظار کر رہے ہیں۔ او بھیا خیر ہے، ٹھیک ہو، فٹ ہو؟ بھیا میں ایویں پڄاں بس 10 منٹ پہلے، بھلا اوں دوست کوں موبائل ݙیوݨ ویندا پیاں تے رستے دے وچ او ویڈیو کڈھدا پیاں کہیں طریقے واٹس ایپ تے۔ ہک ہک کر تے آ ونڄو یار، یکے دوست آ ونڄو۔ شہزاد بھائی ساݙے نال ٻیٹھن تے اڄ ہک ادھ ݙوہڑا سݨدے ہیں شہزاد بھائی ہوݨی کنے۔ ہیلو ٹو ہو گیا، محمد آصف ماموں جان، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ Welcome ہو گیا۔ ٻیا شہزاد بھائی۔ بھائی سکھ ہووے۔ زندگی کیویں گزردی پئی ہے؟ زندگی ایویں گزردی پئی ہے، ایویں گزردی پئی ہے نا۔ ہاں۔ ہݨ کیا ݙساں تہاکوں؟ تہاݙے جیڑھے فالوور فرینڈ ہن، اے ہی ولا ݙکھے تھی پوسن ساݙی داستان سݨ کے۔ بالکل بالکل، صحیح ڳالھ ہے۔ اچھا شہزاد بھائی، یار منافق کیوں تھی ویندن؟ یار منافق کیوں تھی ویندن؟ جی ہاں، اچھے اچھے دوست ہوندن جیڑھے، او ولا منافقت تے تل ویندن، جیں کوں بندہ مطلب ہے نال ٹراوے یا حد کنے زیادہ عزت ݙیوے، اوہے ولا منافق تھی ویندن۔ کیوں تھیندن؟ ہاں، اوندی ہک وجہ ہے، منافق تے ویسے نبی دے دور کنے پہلے دا آندا پئے۔ بالکل۔ ٹھیک ہے، منافق پراݨے ہن، ہن پئے، اندے پئے ہن۔ ٻہوں پراݨے ہن۔ لیکن اے وی شکر ادا کرو، کوئی دوست تہاݙے نال منافقت کرے نے تو تہاکوں پتہ لڳ ویندے۔ ہاں ہاں، بالکل۔ پتہ لڳ ویندے نا، ہٹ ویندا اوں کنے، خار کر ویندا او۔ بالکل بالکل۔ منافق ہے، نانگ ہے، کتھائیں ݙنگیسی۔ جی جی۔ جݙݨ او تہاکوں پتہ نہ لڳے، تہاکوں ݙنگے تاں ہوسو کائنا۔ ہے نا؟ بعض اوقات ݙنگ گھندن، پتہ ہی نہیں لڳدا۔ ݙنگ گھندن، پتہ نہیں لڳدا۔ ہاں۔ پچھے مطلب منافق دا پتہ ہی نہیں لڳدا، بعد پتہ لڳدا یار منافقت کیتے پرلا بندہ۔ ٻیلی ݙنگ ڳئے۔ ہاں، منہ تے ساݙا ہا، بعد وچ بھئی۔ بھلا ہی پتہ تاں لڳ ویندے نا، بعد دے لڳدے جیڑھے ویلے سئیں پتہ لڳ ونڄے، شکر پڑھیا کرو۔ بالکل بالکل۔ ہاں، کیونکہ بندہ سائیڈ کر ویندے، ٻیا اوندا کجھ نہیں کر سڳدا۔ بالکل بالکل۔ جیڑھے ویلے ہے او منافق، اوندے نال کیا تکرار تے جھیڑا تے کیا ڳالھ۔ منافق دے بارے کیا آکھسو؟ منافق ٹکریں نہ۔ کنی کر منافق ٹکریں نہ، حیاتی ہووی سنگت۔ بالکل بالکل۔ وسدے رہو۔ دوستو، ساݙے نال مہان ہستی، ساݙے ٻہوں پیارے دوست ہن، بھائی جان ہن، ساݙے وسیب دے فخر ہن، شہزاد بلوچ عرف سوتر۔ اللہ تعالیٰ انہیں کوں سلامت رکھے۔ ساݙے ٻہوں پیارے دوست ہن۔ جی ہاں، تے ماموں جان ماشاءاللہ کمال محبتاں، ماموں جان محمد آصف۔ دعا جامپری بھیا جان آہدے پئن، السلام علیکم بھیا جان۔ وعلیکم السلام میری پیاری سسٹر۔ بھیا کٹ ݙیساں، مشکل کائنی، اتنا ویڈیو تو کائنا ہن تہاݙے یار، بھریے کائنا ہن، اے کیا چکر ہے؟ ڈبہ پیک welcome, دعا جامپری، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ وسیب لائف آہدے پئن، دونوں دوستوں کو میری طرف سے السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھیا، ٹھیک ہو، فٹ ہو؟ وسیب لائف معین علی ماچھی صاحب، کمال محبتاں بھیا، welcome ہو گیا۔ وسیب لائف آہدے پئن، غفار بھائی ہم واپس آ رہے ہیں۔ اچھا ماشاءاللہ، کراچی نے واپس ولین تو ماشاءاللہ۔ سسٹر کو welcome ہو گیا، welcome, thank you. وسیب لائف welcome کیتے وے۔ شہزاد کو میرا خاص سلام دو۔ وسیب لائف ساݙے پیارے دوست ہن، نوتک محمید دے۔ محبتاں بھرا، محبتاں، وعلیکم السلام، وسدے رہو سئیں، شکریہ۔ سلام دا جواب ݙے ݙتے نے۔ ٹھیک ہے نا، تہاݙی فل خیر ہووے۔ شہزاد بھائی، ہک کیویں کتا تھی ونڄے۔ کتا منافقیں دی نظر۔ ہائے، ہائے، ہائے استاد۔ جیویں۔ اوں آکھے سر انہیں دا تاڑیا ونڄے۔ ہاں۔ غفار بھائی۔ ہاں۔ سر انہیں دا تاڑیا ونڄے۔ ہاں۔ کھل کھل سینہ پاڑیا ونڄے۔ جیویں۔ اکرو یار منافق نکلے۔ ہاں۔ بھا دے ماچے ساڑیا ونڄے۔ ہائے، خیر ہووی، خیر ہووی۔ حشر کریچے، نروار کریچے منافق نال۔ بالکل، بالکل۔ منافق دی کہیں زندگی ہے بھائی۔ منافق اچھا جل جل تے آخر مر ویندے، انہاں ناں ہی کوئی نہیں گھندا ہے۔ ہاں، منافق دے منہ تے 24 گھنٹے توا پھریا۔ لعنت وسدی کھڑی۔ خدا دی قسم، منافق دا کیا جیوݨ ہے۔ بالکل۔ ہاں، جیڑھا دوست بھرا نال منافقت کرے۔ میݙا ہک ویس مشہور تھیا، بندے لئی پن تقریباً اونکوں 15، 16 ہزار۔ 15، 16 ہزار، اچھا۔ ہاں۔ ݙیکھ سو تے میں آکھے مر ویسوں۔ ہاں۔ لیکن کہیں یار نال منافقت نہ کریسوں۔ بالکل، بالکل۔ جیڑھا کہیں یار نال منافقت کریندے، ہاں۔ او اپݨے پیو دا کائنی۔ بالکل، میں سݨیا۔ سݨیا ہووے نا؟ بالکل، بالکل۔ ڳالھ ٹھیک ہے، جیڑھا یار دا کائنی، پیو دا ہی کائنی او۔ بالکل، ایویں ہے۔ شکریہ علی بھائیا، تابعدار۔ دعا بھیا، اللہ آپ کو سلامت رکھے، خوش رکھے، آمین۔ ویلکم علی بھیا، آپ کا بھی۔ علی کون ہے؟ دعا جام پری بھیا ݙسیسو۔ معین علی آئے نے۔ اچھا، چلو۔ دعا بھیا، معین بھلا کرو۔ اچھا، معین، معین ناں آئے نے۔ معین سݙیا کرو۔ وسیب لائف، دعا بھیا معین، ٹھیک ہے۔ میری دنیا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ حاجی عمر گزر، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ اساں ایویں اجازت گھندے پیوں تہاݙے کنے۔ اچھا۔ ہاں۔ ویندے وے کیا؟ فون اندے کھڑن وݙیرے دے۔ صحیح ہے۔ تیکوں پتہ تے ہے ول پچھے کیا آہدن آخر۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے، کمال محبتاں، بہت شکریہ۔ شکریہ سائیں۔ وسدے رہو سائیں، محبتاں۔ کمال۔ تہاݙی خیر ہووے۔ شکریہ۔ بھلا انشاءاللہ میلے تے کٹھے ہوسوں، ہیں؟ ٹھیک ہے، پتہ ہے، اے میلہ اڳے ہنالے اچ آندا، ہݨ سیالے اچ کیوں آندا؟ اڄ کل تبدیلی آ ڳئی ہے۔ جیڑھے ویلے بھکھ آوے، میلہ چا سٹارٹ کرے۔ ایویں نا۔ صحیح ڳالھ ہے، اللہ خیر کرے، بٹ لیسوں۔ کمال محبتاں۔ شہزاد حیاتی ہووے بھیا، آمین۔ وسیب لائف، کمال محبتاں بھیا۔ دعا بھیا، بنڈل آف thanks, welcome. پینا ہے تو آ جاؤ۔ کہنا بھیا، کمال محبتاں، تساں شیشہ پیو یار، شیشہ شاید میں نا لائیو وچ الاؤ کائنی، بلکہ او ٹک ٹاک لائیو تے الاؤ کائنی۔ اچھا، وسیب لائف آہدے پن، یہاں گرمیاں، سٹیٹس دیکھے ہوں گے کیا؟ کہنا بھیا، سٹیٹس ݙٹھا کائنی سے، باقی ݙیکھسوں۔ اچھا، کراچی گرمی آہدی۔ وسیب لائف بھیا، تہاݙی فل خیر ہووے۔ لو you ہو ڳیا معین علی ماچھی صاحب۔ غفار، کراچی میں بہت گرمی ہے میرے۔ اچھا، اچھا، چلو اللہ تعالیٰ خیر کرے۔ خیر نال آ ونڄو، جلدی آ ونڄو، ایݙے سردیاں چ آ ونڄو، گرمیاں نکلو۔ ہم تو ابھی جانے والے ہیں۔ اچھا، چلو، ہاں یار، تساں واقعی ونڄݨ والے وے سعودیہ۔ کوئی سٹوری ہے؟ غفار، کیا ارادہ ہے؟ کوئی سٹوری ہے؟ بھیا، سٹوریاں برود ہن، سٹوریاں میرے برود ہن۔ خیر ہوئی ملیر جانی۔ کمال محبتاں بھیا جان عامر بھیا، کمال محبتاں۔ ہݨ اڄ میں لائیو ایں خاطر جلدی آ ڳیا کیونکہ میرے پیارے دوست شہزاد بلوچ، ٹک ٹاک سٹار شہزاد بلوچ عرف سوتر، اتھیں آئے ٻیٹھے ہن تے چلو میں کہ گپ شپ دوستیں نال لا گھندوں، اپݨے ویورز نال، تے ہک ادھ قطعہ اپݨے دوستیں دی نذر کر ݙیندے ہیں۔ تے او سݨوا تے ہݨ ڳئے اصلوں۔ ٹھیک ہے نا عامر بھیا؟ تے اوندے بعد وسیب لائف آہدے پن، ہم پکھے چلا رہے ہیں یہاں۔ اچھا بھیا، پکھے چلائی ٻیٹھو، ٹھیک، ٹھیک ہے۔ صحیح ہے بھیا، صحیح ہے۔ اچھا دا وسیب لائف، کمال محبتاں بھیا۔ تساں وی کجھ سݨاؤ چا۔ میں جیلے سݨیساں وسیب لائف، سدھیاں سݨیساں۔ تہاݙی فل خیر ہووے۔ Welcome ہو ڳیا، welcome ساݙی یوٹیوب لائیو دے اُتے۔ وسیب لائف توں سݨ۔ او ٹک ٹاکر کریندن ہا، میں ہا کائنا کریساں۔ ہا، کوئی ونڄ آکھے میرے دلبر کوں، کوئی ونڄ آکھے میرے دلبر کوں، تیݙی مونجھ توں ماندا ہاں تھی ڳئے۔ ہاسے سوچا فرقت مک ویسی، غم درد فراق دے تاں تھی ڳئے۔ سکھ چھوڑی ڳئے ہن ساتھ میݙا، کیا؟ سکھ چھوڑی ڳئے ہن ساتھ میݙا، ݙکھ یکدم سر توں زاں تھی ڳئے۔ تیݙی آمد غفار خاں نئیں تھئی، توڑے کرکدے پاڳل کاں تھی ڳئے۔ شکراً یا حبیبی، welcome on our YouTube live, Saraiki رونق۔ واہ واہ خان، حیاتی ہووی۔ کمال محبتاں بھیا جان، کمال محبتاں، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ وسیب لائیو کتھاں پہنچا ودی کنا اڄاں، مطلب اے ہݨ واپس آندا پئیں پاکستان، اے یار، پاکستان آندا پیاں۔ کراچی کنے ڈی جی خان آندے پئے وے یا حالی اتھیں وے، کل کوں اوسو؟ ݙسائے، میلہ شروع تھیوݨ والا ہے سندیلہ شریف والا۔ معین بھائی، میں بھی روانہ ہوں گا، میں اب بھی روانہ ہوں گا۔ اچھا اچھا، ہݨ تساں روانہ تھیسو، صحیح۔ چلو بھیا، ماشاءاللہ ماشاءاللہ، کمال محبتاں بھیا۔ ہاں ہاں، 8، 8:30 بجے روانہ ہو رہا ہوں۔ اچھا، ماشاءاللہ بھیا، ماشاءاللہ، خیر نال آ ونڄو، اللہ تعالیٰ تہاکوں خیر نال اپݨے گھر پہنچاوے تے تہاݙی زندگی دی فل خیر ہووے، ہمیشہ خوشحال رہو، آباد رہو، نہال رہو، تہاݙی فل خیر ہووے۔ لائیو کوں لائک کر ݙیسو، لائیو کوں لائک، سنگت، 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 لائیو کوں لائک کر ݙیسو۔ سنگت، لائیو کوں لائک کر ݙیسو۔ ٹھیک ہے نا؟ وہاں کا موسم کیسا ہے؟ ادا، اڄ کجھ موسم صحیح ہے کیونکہ اڄ دھپ وغیرہ نکتی ہے، ٹھیک ہے نا؟ جی جی، تہاݙی فل خیر ہووے بھیا۔ میں وسیب لائیو آہدے پئن، میں پہلے آتے ہیں۔ اچھا، میں پہلے آتے ہی لائک کر دیتا ہوں۔ ماشاءاللہ بھیا، ماشاءاللہ، کمال محبتاں وسیب لائیو بھیا جان۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ وہاں دھند تو نہیں؟ دھند تو نہیں؟ دھند بھیا اڄ کائنی، اڄ کائنی، اڄ کائنی، اللہ دا شکر ہے۔ شام دا تھی ونڄے تے ہݨ پتہ کائنی یار۔ جی اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، ہمیشہ خوشحال رکھے۔ میرے پیارے بھیا جان ماجد صائم بھیا آ ڳئن۔ آہدے پئن، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے ٻہوں پیارے بھیا جان ماجد صائم بھائی آہدے پئن، السلام علیکم۔ وعلیکم السلام بھیا جان، اساں تہاکوں ڈبہ پیک welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ ماجد بھائی، انشاءاللہ، انشاءاللہ کل کوں اساں اپݨے سندیلہ شریف دی خوبصورت جئی ویڈیو بݨیسوں۔ تہاکوں میلے دا ماحول ݙکھیسوں انشاءاللہ۔ کل والی ویڈیو تہاکوں بہت پسند ہوسی۔ باقی اڄ وی میں ہک ویڈیو اپلوڈ کیتا، میں اپݨی زمین تے ویندا پیاں، او وی انشاءاللہ تساں ݙیکھسو، تہاکوں او وی ٻہوں پسند ہوسی۔ اللہ تعالیٰ تہاکوں ہمیشہ، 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 ہمیشہ سلامت رکھے، خوشحال رکھے بھیا جان۔ ڈبہ پیک، ڈبہ پیک، ڈبہ پیک، welcome ہو گیا ماجد صائم بھائی۔ آمین یا رب العالمین، جزاک اللہ۔ وسیب لائیو بھیا، welcome to ہو گیا ماجد صائم بھائی۔ ٻیا وسیب لائیو، نواں تازہ ݙے حال۔ او پرنٹ ݙیوݨ ڳیا ہوئیں یا ڈاکٹری تے ڳیا ہوئیں، کیویں حال ہے، ݙسیں ہیں وسیب لائیو۔ ہائے وائے پردیس، کینجھے کینجھے غربت یا کھادی ونڄے گودا، اللہ خیر کرے۔ ماجد صائم بھائی آہدے پئن، ساری سنگت کو سلام تھی ڳیا دل کی گہرائیوں سے۔ یار ماجد بھائی، معین بھائی اور جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن، یکیں کوں سلام ݙیندے پئن۔ وعلیکم السلام وی تھی ڳیا میری طرفوں۔ بھیا ہݨ تک شہزاد بھائی ٻیٹھے ہن، شہزاد ٹک ٹاکر جیڑھے سوتر دے ناں توں مشہور ہن۔ تے ہݨ بٹ گپ لئی ٻیٹھے ڳئے سو، او ول ڳئن۔ تے میں اڄ ہی وجہ کنے اڄ لائیو آیا، جلدی آیا مطلب لائیو۔ ولا اوندے بعد تھوڑا ٻہوں چلو ٹک ٹاک تے لائیو آ ویسوں، بٹ گپ لا گھنسوں۔ مڑی نیٹ ورک اڄ کل سلو ہن، ٻہوں خراب ویندے پئن۔ وسیب لائیو آہدے پئن، بھیا جان میڈیکل بھی ہو گیا ہے اور پرنٹ بھی، خیر ہووی۔ ڈبہ پیک مبارکباد وسیب لائیو بھیا جان، میڈیکل we پاس تھی ڳئے ماشاءاللہ، مبارکباد۔ پرنٹ وی تھی ڳئے ماشاءاللہ، اللہ تعالیٰ دا شکر ہے۔ تے ڈھیر ساری مبارکباد یار، ساݙے دعائیں تہاݙے نال ہن تے ہݨ وی مزید رہسن۔ تے ڈبہ پیک welcome. Majid بھائی وعلیکم السلام۔ وسیب لائف آہدے پن، خیر مبارک آہدن وسیب لائف۔ خیر مبارک، سلامت رہو۔ ولا آ کوئی مٹھائی شٹھائی کھوا، کوئی حق تے بݨدے تیرا۔ توں اگر دل کنے میکوں مٹھائی کھواوݨ چاہویں تاں کھوا سڳدیں۔ Most welcome. میں نہ نہ کریساں بالکل۔ اڄ میں مارکا، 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 مارکا۔ اڄ میں ٹوپی کائنی پاتی آیا۔ اڄ میں کنگھی وی کائنی ݙتی میرا، ٹھیک ہے نا؟ میں جہاز لڳدا ٻیٹھاں کائنا، ݙسیسو نا۔ وسیب لائف آہدے پن انشاءاللہ منتھ چلا جاؤں منڈے، مہینے دے بعد ویسو پئے، اگلے منتھ چلا جاؤں گا۔ اچھا، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ وسیب بھیا، وسیب لائف بھیا، معین علی ماچھی صاحب بھیا، خیر نال ونڄو یار، ساکوں بھلائے نہ بس، ٹھیک ہے نا معین بھائی، کیونکہ تہاݙی جاہ ساݙے دل اچ ہے، ٹھیک ہے نا، ساکوں نہ بھلائے، کیوں جیویں اساں نہ بھلدے ہاسے تہاکوں۔ سعودیہ ونڄ تے وی ولا تہاݙے نال رابطہ ہا پیا۔ ہا کائنا، ݙساؤ ولا میکوں، ݙساؤ۔ غفار میں نوکر تابعدار بھیا، توں نہ کیتا کݙاہیں۔ کیا لکھی وے؟ توں نہ کیتا کݙاہیں وے۔ ݙساویں ادا اڳلے منتھ۔ اچھا ماشاءاللہ۔ بھیا تساں بھل ویندو، اساں نہیں بھلدے۔ آئے وے بھیا، وسیب لائف تہاݙا مقام ہے ساݙے دل دے وچ۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ سعودیہ تو رابطہ تھا، یہاں تو نہیں کرتے۔ ادا سعودیہ، اصل ڳالھ ہوندی ہے سعودیہ کنے جیڑھا بندہ یاد کریندے، اصل ڳالھ اوہا ہوندی ہے۔ باقی کمال محبتاں بھیا، رابطے اچ ہوندوں پئے وے۔ اے واٹس ایپ تے اکثر رابطہ تھیندا رہ ویندے، توں آہدیں رابطہ کائنی یار، کیویں حال ہے؟ وسیب لائف کنا پھوت ڄمائی ٻیٹھی تاں نے ٹک ٹاک، یوٹیوب لائیو تے۔ وسیب لائیو کہاں جا رہے ہو؟ ماجد صائم بھئی، اے سعودی عرب بندے پئن اݙیں دو۔ اے مطلب اڄ میڈیکل وی پاس کیتی ہن اور اوندے بعد پرنٹ وی انہیں دے لڳ ڳئن۔ ٹھیک نا، اڳلے مہینے اے اݙیں سعودی عرب بندے پئن۔ تساں کیا سوچا؟ مرحبا سعودی عرب۔ Welcome تہاکوں آہدے پئن وسیب لائیو بھیا۔ PIK Picabo, Picabo, name a car for an edit. Welcome بھائی جان، welcome. Welcome on our YouTube live Saraiki Ronak Picabo. وسیب لائف آہدے پئن نہ وے۔ جی ہا۔ ماجد بھائی تھینکس، وسیب لائف آہدے پئن، دل وی بھیجی پئن، محبتاں۔ ماجد بھائی آہدے پئن، اساں وی تانگھ وچ رہسوں۔ جی ہا، جی ہا بھیا، بالکل، بالکل۔ تساں وی تانگھ وچ رہوائے۔ تے اے پتہ ہݨ گسیم وچ ویندے، جدے ویندے۔ تساں جدے نہیں وے رہندے پئے ماجد بھیا؟ ݙسیسو ولا ہیں۔ تساں جدے نہیں وے رہندے پئے؟ جدہ وچ۔ جی ہاں، جی ہاں، بالکل، بالکل ماجد بھائی، سلامت رہو، ہمیشہ خوشحال رہو۔ بالکل تساں جدے رہندو، میکوں یاد ہا۔ کمال محبتاں۔ ماجد بھائی، ماجد بھائی، تہاݙی فل خیر ہووے، فل، فل، فل خیر ہووے۔ ہمیشہ اللہ تعالیٰ تہاکوں ہمیشہ بے شمار خوشیاں ݙیوے، آمین۔ تے اوندے بعد سعودیہ خیرات تے ویندا پیاں۔ اچھا، سعودیہ خیرات تیکوں ماجد بھائی کھویسن، ٹھیک ہے نا؟ ہاں۔ وسیب لائف آہدے پئن، ہم القصیم میں آئے گا۔ اچھا، اچھا، تساں القصیم وچ ویسو۔ قصیم دے وی ٻہوں سارے شہر ہن، بکیری ہے، عنیزہ ہے، ٻیا بریزہ ہے، کیڑھی جاہ تے ݙسیسو۔ مکے تو آؤ گے؟ ہاں، مکے تے ویسیں یار، مکے تے ویسیں، عمرے تے ویسیں نا۔ ماجد بھائی، تہاݙے کنے تقریباً، ہاں، مکے کنے 100 کلومیٹر ہوسی جدہ شاید۔ ہتھوں گھٹ ہوسی تقریباً۔ کیونکہ گھنٹہ ساکوں لڳا ہا، گھنٹہ لڳا، اساں مکے کنے جدے میں پہنچا ہم۔ ٹھیک ہے نا، نزدیک ہے جدہ مکے کنے۔ وسیب لائف آہدے پئین، انشاءاللہ ضرور، تابعدار بھیا۔ ماجد صائم بھائی آہدے پئین، اپنے ہاتھوں سے پکا کے کھلاؤں گا۔ خیر ہوئی ہے۔ جیویں جیویں ماجد بھائی، محبتاں محبتاں، ݙیکھ اللہ دا بندہ وسیب لائف، آہدے اپݨے ہتھیں نال تیکوں خیرات پکا تے کھویساں۔ خیرات کیا، دعوت آہدے پئین۔ وسیب لائف آہدے پئین، ماجد بھائی آپ سے ملاقات کروں گا۔ توں ملاقات نہیں میں کر سڳدا بھیا۔ وسیب لائف، توں جیڑھی جاہ تے ویندا پئیں، عمرے تے ونڄیں تے ولا تھی سڳدے، ملاقات کر سڳدیں۔ باقی سعودی عرب یار ٻہوں وݙا ہے۔ میں آپ ایویں آہدا ہم، اوبے دوست کوں ملساں، اوبے کوں ملساں، لیکن جیلے پُڄدا ہم نا، او ہیل اتنی 100 کلومیٹر دور ہے۔ پچھے میں آپ چپ کر ویندا ہم۔ اچھا، انیزے وچ آسو، صحیح ہے، انیزے کنے جدہ چنڳا بھلا دور ہے۔ ٹھیک ہے نا، ماجد صائم بھئی آہدے پئین 64 کلومیٹر ہے۔ اچھا، اچھا، مکے کنے جدہ 64 کلومیٹر ہے، صحیح، صحیح۔ ہاں، گھنٹہ یا 5 منٹ ساݙے لڳے ہن مکے کنے جدے پہنچݨ وچ۔ وسیب لائف آہدے پئین، ماجد اللہ آپ کو بہت خوش رکھے، آمین یا رب العالمین۔ اچھا، وسیب لائف، اے ماجد صائم بھائی ہوݨی حاجی عمر گازر دے رشتہ دار وی ہن، قومی وی ہن، اور ہن وی سندیلہ شریف دے، ٹھیک ہے نا؟ وسیب لائف، اے وی ذہن وچ رکھیں۔ اللہ پاک انہیں کوں ہمیشہ خوش رکھے۔ ساݙے ٻہوں پیارے دوست ہن، پیارے بھائی جان ہن، ماجد صائم بھائی۔ ٻہوں محبتاں ونڈیندن یار، ٻہوں سپورٹ کریندن۔ جتنا وی شکریہ ادا کرے اے دل ٻہوں گھٹ ہے۔ باقی ماجد بھائی، انشاءاللہ کل کوں ویڈیو میں اپلوڈ کریساں، ویڈیو بݨیساں اپݨے سندیلہ شریف میلے دی۔ ول اوݙی کھائے، ول مونجھ لہا گھنائے۔ لیکن مونجھ لاہندی تے نہیں، تھوڑا بہت تسلی تھی ویندی دل کوں۔ وسیب لائف، بہت شکریہ۔ ماجد صائم بھئی آہدے پئین دعائیں ݙیندے پئے وے۔ انشاءاللہ ضرور بھیا۔ وسیب لائف، سلامت رہو، ہمیشہ خوشحال رہو۔ 8:30 وڄے تساں اُݙو روانہ تھیوݨا ہئی نا۔ ایندے ویلے بس ٻہہ ڳئے وے کہ نا؟ ٹکٹ ہݨ گھنسو۔ وسیب لائف ݙسیسو۔ 45 منٹ لگتے ہیں، 45 منٹ لڳدن۔ صحیح ہے، صحیح ہے۔ اساں ولا گپ شپ لئی آئے سے، ایں وجہ کنے بھاویں۔ صحیح ہے بھیا، ماشاءاللہ۔ ٻیا نواں تازہ ݙیو حال۔ ویلکم ہو ڳیا۔ ماجد بھائی، اے اپݨا میرا ولاگ ݙٹھے وے کائنا؟ میں اڳیرے جی ولاگ اپلوڈ کیتے، او ݙٹھے وے کائنا؟ ݙسیسو۔ ماجد بھائی جان، ݙسیسو ول ہیں۔ ابھی کام باقی ہے۔ اچھا، اچھا، حالی مطلب کم تے کھڑے وے۔ صحیح ہے، صحیح ہے بھیا، مسئلہ کائنی، تساں ایزی تھیوو، کم کرو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت، صحت، نیت؟ نیت وی ٹھیک ہوسی تہاݙی۔ میں ٻیا ہک او کراں پیا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت، صحت، نیت۔ یا ولاگ یار، میں او کاپی پیسٹ کراں ٻیٹھا تے یار کمنٹ کریسو ٻیٹھے بھائی جان۔ ماجد بھائی، لائیو کوں لائک کر ݙیسو، لائیو کوں لائک کر ݙیسو اگر ٻیٹھے وے تاں۔ کمال محبتاں بھیا جان۔ ماجد صائم بھائی آہدے پئین، کام کے بعد ضرور دیکھوں گا، لائک تے کمنٹ وی کریسوں۔ بھیا کمال محبتاں، ضرور ضرور ݙکھائے ولاگ، انشاءاللہ ٻہوں پسند ہوسی، ٻہوں ٻہوں۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ہمیشہ خوشحال رہو۔ محبتاں ہن تہاݙے، کمال محبتاں۔ یہ دیکھ مزدور کا ہاتھ، تیرا کتھا ہے؟ صحیح کہنی بھائی۔ کمنٹ کریسو بھائی جان، کمنٹ کریسو بیٹے، محبتاں، کمال محبتاں۔ معین بھائی کݙے ول ڳئے؟ معین بھائی جان، معین بھائی یو۔ جی دوستو، الحمدللہ، الحمدللہ، اساں اپݨی زمین تے پہنچ ڳئے سے۔ اے ساݙی زمین۔ اے ویڈیو ایڈٹ کریاں ٻیٹھا، مارکا ناراض نہیں تھیوݨا یار، تساں کمنٹ کرو ٻیٹھے، تہاکوں میں جواب ݙیساں ٻیٹھا، بھیا جان۔ سارے دوست میرے خاطر ٻہوں قابل احترام ہیوے، یکے دوست۔ تے کمنٹ کریسو ٻیٹھے بھیا جان، جیڑھے وی لائیو ݙیہدے ٻیٹھے وے، لازم کمنٹ کریسو ٻیٹھے۔ میں ویڈیو یار ایڈٹ کریاں ٻیٹھا، مسئلہ اے ہے جو میرے آئی فون دی میموری تھی ودی ہے فل، ٹھیک ہے نا؟ آئی فون دی میموری کیونکہ فل تھی ودی ہے، تاں ول میں میلے دیاں ویڈیو بݨاوݨے ہن، ایں وجہ کنے میں کہ جلدی جلدی اپلوڈنگ کر ݙیواں تے بعد اچ بھئی، بعد اچ ولا میلے دیاں ویڈیو بݨیساں۔ اچھا مارکا، تہاکوں اپݨی ایڈیٹنگ ݙکھالاں۔ اڄ زور دی ایڈیٹنگ کیتی ٻیٹھاں۔ ویور، تساں ݙیہدے پئے وے، اے اساں ٻیر کوں ٹیمٹ کروایا سے، رتے ٻیر ہن، جیلے پک ویندن استاد، ایویں ٻی ڳالھ کنی، منہ اچ رکھو، ایویں گھلے ویندن۔ ماجد بھائی، ایڈیٹنگ چیک کرو، ایڈیٹنگ صحیح ہے؟ استاد، برفی کنے زیادہ مٹھے ہوندن۔ کیا ملیر؟ کیڑھی کہانی سچے، ٹھیک ہے نا؟ کیا جو حال، زندگی کیا گزردی پئی ہے؟ زندگی بہت اچھی بھی گزرتی ہے۔ اچھا؟ جی ہاں۔ اچھا، میکوں اے ݙساؤ، پورا رقبہ ہے الحمدللہ، کتنی ہے؟ 14 ویگھے۔ ہاں، 14 ویگھے ہے۔ اچھا، اوندے بعد تساں کتنی کھاداں ݙتی کھڑے وے؟ ایکوں ہݨ تریجھی کھاد ݙے۔ کتنی کتنی بوریاں ݙتے وے؟ ہاں، تقریباً پہلے ݙتا سے اٹھ بوریاں۔ جی ہاں۔ ول اوندے بعد ولا ݙتے سے نو بوریاں۔ صحیح ہے۔ ہݨ اٹھ ولا ݙتے۔ اچھا، اوندے بعد ولا وی کوئی کھاد ݙیسو؟ ہاں، کھاد تو بھی منگسی تے ݙیسو۔ اچھا، ولا۔ کمال محبتاں بھیا ماجد بھائی، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، ہمیشہ خوشحال رہو بھیا۔ ٹھردے ٻیٹھو، تساں کمنٹ کیتے وے، ماشاءاللہ آخری ہے، بہت خوب پرنٹ ہے۔ جی جی بھیا، کمال محبتاں بھیا۔ اے ایڈیٹنگ میکوں ٻہوں پسند آندی پئی ہے، ٻہوں ٻہوں، حد کنے زیادہ۔ پتہ تے لڳا آئی فون دی ایڈیٹنگ دا۔ چلیے آئی فون ہے جوان کنے۔ Welcome, welcome. بھیا، ادھ گھنٹے دی لائیو مکمل تھی ڳئی تے ہݨ گھندے ہیں اجازت۔ ماجد بھیا، تہاݙے کولوں اور یکے دوست جتنے وی ٻیٹھن، یکے کنے، کیونکہ کمنٹ کائنی کرن ٻیٹھے، لہذا اسپیشلی اساں ماجد بھائی تہاݙے کنے اجازت گھنسوں۔ لائیو دا اینڈ کریندے ہیں۔ انشاءاللہ ولا ملسوں نویں ویڈیو وچ، نویں ولاگ وچ، نویں ڈرامے وچ۔ تے ہݨ گھندے ہیں اجازتاں۔ کل نہ پرسوں والے ݙینہہ ٻہوں اچھے اچھے یوٹیوبر ہی ہوسن، جیویں عصمت ارشد دستی ہے یا او خوبصورت شاعر ہن عبدالکریم ساجن صاحب۔ یار جیرھے ملن سب لٹیرے ملن، اے انہیں دا ہک کلام مشہور ہے۔ ٹھیک ہے نا بھیا؟ ہاں، اے او ہوسن۔ اللہ خیر کرے، باقی تہاݙی فل خیر ہووے۔ اجازت گھندوں، اللہ حافظ، اللہ حافظ، رب راکھا، پاکستان زندہ باد، پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ کمال محبتاں، ٻہوں شکریہ ماجد بھائی، اپݨا قیمتی ٹائم ݙیوݨ دا، دل خوش تھی ڳئے۔ کمال محبتاں، ہݨ گھندے اجازتاں سارے دوستیں کنے، اسپیشلی ماجد بھائی، معین بھائی کنے، دبا پائے اجازتاں، اللہ حافظ۔ Thank you بھائی جان۔